اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو. سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. پاڪستان ۽ افغان طالبان ۾ ڳالهين جو ٻيون دور استنبول ۾ جاري، پاڪستان طرفان D G M O ۽ deputy D G M O شريڪ، ڳالهين ۾ دهشتگردي جي خطري کي منهن ڏيڻ لاء هڪ مضبوط ۽ تصديق ٿيل نگراني جو نظام جي قيام تي بحث، پرڏيهي وزارت جو چوڻ آهي ته ڳالهين جو مقصد افغان سرزمين تان پاڪستان خلاف دهشتگردي ۽ پاڪستاني جانين جي وڌيڪ نقصان کي روڪڻ آهي. وزيراعظم شهباز شريف چيو ته سڀئي صوبا هڪ خاندان آهن، بلوچستان کي ترقي ۾ برابر حصو وٺڻ گهرجي، بلوچستان جي ترقي پاڪستان جي مجموعي خوشحالي سان ڳنڍيل آهي. نيشنل ورڪشاپ بلوچستان کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته بلوچستان ايراضيء جي لحاظ کان پاڪستان جو سڀ کان وڏو صوبو آهي، بلوچ اڳواڻ رضاڪارانه طور تي پاڪستان ۾ شامل ٿيڻ جو فيصلو ڪيو، بلوچستان جي ثقافت، تاريخ ۽ روايتون ان کي منفرد بڻائين ٿيون، الله تعاليٰ بلوچستان کي بيشمار قدرتي وسيلن سان نوازيو آهي. بدقسمتيء سان بلوچستان جي دولت اڃا تائين زمين ۾ دفن ٿيل آهي. گذريل ڏهاڪن ۾ بلوچستان کي نظرانداز ڪرڻ خود احتسابي جو لمحو آهي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ روس سان مسئلن جي حل ۾ چين جي مدد جي خواهش جو اظهار ڪري ڇڏيو. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ پنهنجي ايشيائي دوري بابت چيو ته اتر ڪوريا جي اڳواڻ ڪم جونگ ان سان ملاقات جو 100% امڪان آهي، اتر ڪوريا سان سٺا لاڳاپا آهن، اسان چاهيون ٿا ته چين آمريڪا سان مسئلن کي حل ڪرڻ ۾ آمريڪا جي مدد ڪري. D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry جو مردان ۾ مختلف يونيورسٽين ۽ مدرسن جي استادن ۽ شاگردن سان خاص session. Abdul Wali Khan university, women university, university of engineering and technology ۽ مدرسن جي شاگردن ۽ استادن جي خاص سيشن ۾ شرڪت. D G I S P R lieutenant general Ahmed Sharif Chaudhry جي تازي پاڪ افغان تڪرار ۽ سيڪيورٽي صورتحال سميت مختلف اهم مضمونن تي ڳالهه ٻولهه. شاگردن چيو ته خيبرپختونخواهه جا نوجوان قومي سلامتي ۽ استحڪام حاصل ڪرڻ لاء پاڪستان فوج سان گڏ بيٺل آهن. پي آء اي پاران برطانيا لاء فلائيٽ آپريشن ٻيهر شروع، بچاء واري وزير خواجه محمد آصف پاڪستان برطانيا فلائيٽ آپريشن ٻيهر شروع ڪرڻ جي تقريب کي خطاب ڪيو. خواجه آصف چيو ته پي آء اي جو پاڪستان کان برطانيا لاء فلائيٽ آپريشن اڄ کان ٻيهر شروع ڪيو ويو آهي. ميرپورخاص ۾ فرياد کڻي ايندڙ عورت سان زيادتي جو ايس ايڇ او مٿان ڪيس داخل، پنجاب واسڻ عورت عاليه جي فرياد تي مهراڻ ٿاڻي جي S H O Mir Khadim Talpur تي ڪيس داخل ڪيو ويو، S S P Mirpurkhas notice وٺندي ايس ايڇ او کي معطل ڪري ڇڏيو. متاثر عورت پنهنجي وڊيو بيان ۾ چيو آهي ته ڌيء جي بازيابي لاء مهراڻ ٿاڻي تي وئي هئس، ايس ايڇ او هڪ جڳهه ۾ وٺي وڃي زيادتي جو نشانو بڻايو، متاثر عورت پاران ڌيء کي بازياب ڪرائي ايس ايڇ او خلاف ڪارروائي جو مطالبو. لمس يونيورسٽي جي هاسٽل مان شاگرد عبدالله سومري جو لاش هٿ اچڻ وارو معاملو، شاگرد جي والد حاجي محمد سومرو جي فرياد تي ڄامشورو جي بي سيڪشن ٿاڻي تي ڪيس داخل. فريادي جو چوڻ آهي ته سندس پٽ بلال ميڊيڪل ڪاليج ۾ چوٿين سال ۾ ايم بي بي ايس جو شاگرد هو، پٽ عبدالله ڪجهه ماڻهن طرفان هيسائڻ جي شڪايت ڪئي هئي، 19 آڪٽوبر تي سندس هاسٽل مان گوليون لڳل لاش هٿ آيو. لاڙڪاڻي ۽ ٽنڊي آدم ۾ ٻن ڌار ڌار روڊ حادثن ۾ نينگر سميت ٻه ڄڻا فوت، ٽي زخمي، لاڙڪاڻي جي دايا چوڪ تي ٽريڪٽر نو ورهين جي بلاول شيخ کي چيڀاٽي ماري ڇڏيو، ٽنڊي آدم ويجهو ٻن موٽر سائيڪلن ۾ ٽڪر 45 ساله علي گل فوت، ايڊوڪيٽ سهراب جٽ سميت ٽي ڄڻا زخمي ٿي پيا. ڪشمور ويجهو پوليس پاران اغوا ٿيل نينگريء کي بازياب ڪرائي ٽن ڄڻن کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس گذريل رات اغوا ڪيل نينگري عذرا چاچڙ کي بازياب ڪرائي ورتو. پوليس مطابق ٽن جوابدار سدورو چاچڙ، شاهد ۽ نور حسن چاچڙ کي گرفتار ڪيو ويو آهي. مون کي جوڳي هڻي ڏي تون ڍارو ڙي الا مون کي سامي هڻي ڏي تون ڍارو هو منهنجو ڪانگل آهي قرب وارو ڙي الا منهنجو. سرنجي راڻي ۽ ناليواري لوڪ فنڪاره جيجي زرينا بلوچ جي ويهين ورسي اڄ ملهائي پئي وڃي. جيجي زرينا بلوچ جا ڳايل گيت اڄ به جهرجهنگ مشهور آهن. عوامي تحريڪ ۽ قومي عوامي تحريڪ طرفان ورسيء جي موقعي تي جيجي زرينا بلوچ جي آخري آرامگاهه تي ڌار ڌار گلن جي چادر چاڙهي کيس ڀيٽا پيش ڪئي وئي.